أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. أفعال المقاربة هي أفعال وضعت للدلالة على دنو الخبر لفاعلها، وهي ثلاثة أقسام. الأول للرجاء وهو عسى، وهو فعل جامد لا يستعمل منه غير الماضي، وهو في العمل مثل كاد، إلا أن خبره فعل مضارع مع أن نحو، معا، نحو عسى زيد أن يقوم. ويجوز تقديم الخبر على اسمه، نحو عسى أن يقوم زيد. وقد يحذف أن، نحو عسى زيد يقوم. والثاني للحصول وهو كاد، وخبره مضارع دون أن، نحو كاد زيد يقوم. وقد تدخل أن، نحو كاد زيد أن يقوم. والثالث للأخذ والشروع في الفعل، وهو طفق وجعل وكرب وأخذ، واستفعالها مثل كاد، نحو طفق زيد يكتب، يعني طفق زيد يكتب. وأوشك، واستعمالها مثل عسى وكاد. فصل. فعل التعجب ما وضع لإنشاء التعجب، وله صيغتان: ما أفعل، ما أفعله، نحو ما أحسن زيدا، أي أي شيء أحسن زيدا. وفي أحسن ضمير وهو فاعله، وأفعل به، نحو أحسن بزيد. ولا يبنيان إلا مما يبنى منه أفعل التفضيل. ويتوسل في الممتنع بمثل ما أشد استخراجا في الأول، وأشدد باستخراجه في الثاني، كما عرفت في اسم التفضيل. ولا يجوز التصرف فيهما بتقديم ولا تأخير ولا فصل. والمازني أجاز الفصل بالظرف. ما أحسن اليوم زيدا. فصل. أفعال المدح والذم ما وضع لإنشاء مدح أو ذم. أما المدح فله فعلان: نعم، وفاعله اسم معرف باللام، نحو نعم الرجل زيد، أو مضاف إلى المعرف باللام، نحو نعم غلام الرجل زيد. وقد يكون فاعله مضمرا، ويجب تمييزه بنكرة منصوبة، نحو نعم رجلا زيد، أو بما، نحو قوله تعالى: فنعما هي، أي نعم شيئا هي. وزيد يسمى المخصوص بالمدح، وحبذا، نحو حبذا زيد. حب فعل المدح وفاعله ذا، والمخصوص بالمدح زيد. ويجوز أن يقع قبل المخصوص حبذا أو بعده تمييز، نحو حبذا رجلا زيد وحبذا زيد رجلا، أو حال، نحو حبذا راكبا زيد وحبذا زيد راكبا. أما الذم فله فعلان أيضا. بئس، نحو بئس الرجل عمرو، وبئس غلام الرجل عمرو، وبئس رجلا عمرو. وساء، نحو ساء الرجل زيد، وساء غلام الرجل زيد، وساء رجلا زيد. وساء مثل بئس في سائر الأقسام. بۇ بىر پەسىلدۇر. ئەپئال مۇقارەبە. بۇ ئەپئال مۇقارەبە بىر پېئىلدۇركى، قويۇلدى بۇ پېئىلنى دالالەت قىلىش، بىلدۈرۈش ئۈچۈن خەبەرنىڭ يېقىن بولغانلىقىنى ئۆزىنىڭ پائىلىغا. بۇ ئەپئال مۇقارەبە ئۈچ قىسىمدۇر. بىرىنچىسى رەجا ئۈچۈندۇر. ئۇل بىرىنچىسى ئەسادۇر. ۋە ئۇل ئەسا پېئلى جامىتتۇركى، ئىشلىتىلمەيدۇ شۇ پېئلى جامىتتىن مازىنىڭ باشقىسىنى. ۋە ئول ئەسا ئەمەلدە كادىغا ئوخشاشتۇر. لېكىن جەزمەن ئەسانىڭكى خەبىرى پېئىل مۇزارىدۇر ئەن بىلەن. ئەسا زەيدۇن ئەن يەقۇمە دېگەنگە ئوخشىغان. ۋە دۇرۇس بولىدۇ خەبەرنى ئىلگىرى قىلىش ئۆزىنىڭ ئىسمىسىغا، ئەسا ئەن يەقۇمە زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ۋە گاھى چۈشۈرۈلىدۇ ئەننى، ئەسا زەيدۇن يەقۇمۇ دېگەنگە ئوخشىغان. ئىككىنچىسى ھوسۇل ئۈچۈندۇر. ئۇ ئىككى كادىدۇر. كادىنىڭ خەبىرى مۇزارىدۇر ئەنسىز. كادە زەيدۇن يەقۇمۇ دېگەنگە ئوخشىغان. ۋە بەزىدە كىرىدۇ ئەن، كادە زەيدۇن ئەن يەقۇمە دېگەنگە ئوخشىغان. ئۈچىنچىسى باشلاش، ئەخز ۋە باشلاش ئۈچۈندۇر قىلىقتا. ۋە ئول ئۈچىنچىسى تەپىقە ۋە جەئەلە ۋە كەرۇبە ۋە ئەخەزەدۇر. ۋە ئۇلارنىڭكى ئىشلىتىلىشى كادىغا ئوخشاشتۇر. تەپىقە زەيدۇن يەكتۇبۇ دېگەنگە ئوخشىغان. ۋە ئەۋشەكەدۇر. ۋە ئۇ ئەۋشەكەنىڭ ئىشلىتىلىشى ئەسا ۋە كادىگە ئوخشاشتۇر دەيدۇ. بۇ پەسىل تەئەججۇبنىڭ ئىككى پېئىلى. ئاندا بىر نېمەسىدۇركى، قويۇلىدۇ ئۇنى تەئەججۇبنى پەيدا قىلىش ئۈچۈن. ۋە ئۇ تەئەججۇبنىڭ پېئىلى ئۈچۈن باردۇر، ئىككى سىيغە بار. ما ئەپئەلەھۇدۇر، ما ئەھسەنە زەيدەن دېگەنگە ئوخشىغان. يەنى، ئەييۇ شەيئىن ئەھسەنە زەيدەن دېگەن گەپ. ئۇ ئەھسەنەدە باردۇر، زىمىر بار، ئۇ زىمىر، ئۇ ئەھسەنەنىڭكى پائىلىدۇر. ۋە ئەپئىل بىھىدۇر. ئەھسىن بىزەيدىن دېگەنگە ئوخشىغان. ۋە بىنا قىلىنمايدۇ شۇ تەئەججۇبنىڭ ئىككى پېئىلىنى پەقەت ئانداق بىر نېمەسى، ئانداق بىر پېئىلدىنكى، مانا بىنا قىلىنىدۇ شۇ پېئىلدىن ئەپئەل تەپزىلنى. ۋە يېتىلىدۇ مۇمتەنى بولغان پېئىللاردا ما ئەشەددە ئىستىخراجەننىڭ ئوخشىشىنى ئەۋۋالقىسىدا ۋە ئەشتىد بى ئىستىخراجىنىڭكى ئوخشىشىنى مانا ئۇلىنىلىدۇ ئىككىنچىسىدە دېدى. قانداقكى تونۇدۇڭ سەن ئىسىم تەپزىلدا. دۇرۇس بولمايدۇ تەسەررۇپ قىلىش شۇ ئىككى پېئىلدا ئىلگىرى قىلىش ۋە يەنە كېيىن قىلىش ۋە ئارىش بىلەن. ئىمام مازىنى رەھمەتۇللا ئەلەيھ دۇرۇس قىلدى بۇ زات ئايرىشنى زەرب بىلەن. ما ئەھسەنەل يەۋمە زەيدەن دېگەنگە ئوخشىغان. بۇ بىر پەسلىدۇر. ئەپئال مەدھ ۋە زەم ئانداق بىر پېئىلدۇركى، قويۇلىدۇ ئۇنى مەدھىنى پەيدا قىلىش ياكى زەمنى پەيدا قىلىش ئۈچۈنچۇ قويۇلدى دەيدۇ. ئەمما مەدھ، ئەمما داڭلاش، پەس، بۇ مەدھ ئۈچۈن باردۇر ئىككى پېئىل بار. نېئمىدۇر. نېئمىنىڭكى پائىلى ئىسىم مۇئەررەپتۇر لام بىلەن. نېئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ياكى ئىزاپ قىلىنغۇچىدۇر مۇئەررەپ بىللام بولغان ئىسىمغا. نېئمە غۇلامۇر رەجۇلى زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ۋە بەزىدە بولىدۇ، شۇ نېئمىنىڭكى پائىلى مۇزمەر بولىدۇ. ۋە ۋاجىپ بولىدۇ ئاندىن شۇ نېئمىنى تەميىز قىلىش نېكىرى مەنسۇپ بىلەن. نېئمە رەجۇلەن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ۋاجىپ بولىدۇ شۇ مۇزمەرنى تەميىز قىلىش نېكىرى مەنسۇپ بىلەن. نېئمە رەجۇلەن زەيدۇن دېگەنگە ئوخشىغان. يا ما بىلەن. ئاللا تائالانىڭكى فەنىئمما ھىيە دېگەن سۆزىگە ئوخشىغان. يەنى نېئمە شەيئىن ھىيە دېگەن گەپ. ۋە زەيدۇن ئاتىلىدۇ، ئۇ زەيدۇننى مەخسۇس بىل مەدھى دەپ. ۋە ھەببەزادۇر. ھەببەزا زەيدۇن دېگەنگە ئوخشىغان. ھەببە پېئىل مەدھىدۇر. ۋە ئۇنىڭكى پائىلى زادۇر. ۋە مەخسۇس بىل مەدھى زەيدتۇر. ۋە دۇرۇس بولىدۇ شۇكى، كەگەي ۋە دۇرۇس بولىدۇ شۇكى، كەگەي، مانا، ھەببەزانىڭ مەخسۇسىنىڭكى ئالدىدا ياكى ئۇ ھەببەزانىڭ مەخسۇسىدىن كېيىن تەميىزنىڭكى كېلىشى دۇرۇس. ھەببەزا رەجۇلەن زەيدۇن ۋە ھەببەزا زەيدۇن رەجۇلەن دېگەنگە ئوخشىغان. ياكى ھالنىڭكى كېلىشى دۇرۇس. ھەببەزا راكىبەن زەيدۇن ۋە ھەببەزا زەيدۇن راكىبەن دېگەنگە ئوخشىغان. ئەمما زەم، پەس، ئۇ زەم ئۈچۈن باردۇر، ئىككى پېئىل بار ھەم. بىئسىدۇر. بىئسەر رەجۇلۇ ئەمرۇن ۋە بىئسە غۇلامۇر رەجۇلى ئەمرۇن ۋە بىئسە رەجۇلەن ئەمرۇن دېگەنگە ئوخشىغان. ۋە سائەدۇر. سائەر رەجۇلۇ زەيدۇن ۋە سائە غۇلامۇر رەجۇلى زەيدۇن ۋە وساء رجلا زيد دېگەنگە ئوخشىغان. وساء بئس ئوخشاشتۇر قالغان قىسىملاردا دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. ئەپئال مۇقارەبە. ئەمدى بىز ئەمدى ئىككىنچى قىسىمنىڭكى، ھىدايە نەھۋىنىڭكى ئىككىنچى قىسىمنىڭكى ئۈستىدە شۇ يەردە كېتىپ باراتتۇق. بۇ ئىككىنچى قىسىم پېئىلتەن. شۇ پېئىلنىڭكى، يەنە باشتا تونۇساقمۇ پېئىلنىڭكى مانا. بۇنىڭدا بىر قانچە پەسىل بار دېگەنتى، يۇقىرىدا بىر قانچە پەسىللەر نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى پېئىلغا ئالاقىدار بولغان يەنە بىر نەرسىگە كەلدۇق. شۇ پېئىللارنىڭ ئىچىدىن نورمال پېئىلغا ئوخشىمايدىغان ئەپئال مۇقارەبە دەيدىغان بىر پېئىل بار. بىر مۇنچە پېئىللارنىڭكى ئىچىدىن ئەپئال مۇقارەبە دەيدىغان بىر پېئىل بار. يەنى مۇقارەبە دېگەن نېمە دېگەن گەپ؟ قەرۇبە يېقىن بولدى، مۇقارەبە. قارەبە يۇقارىبۇ مۇقارەبەتەن. نېمە قىلدى؟ ئۇ يېقىنلاشتى بىر-بىرسىگە دېگەن گەپ. بىر-بىرسىگە يېقىنلاشتۇرۇشنىڭكى پېئىلى. يەنى ئۇ ئىككى ئىسىمگە كىرىپ، ئىككى ئىسىمنىڭكى بىرسىنى يەنە بىرسىگە يېقىنلاشتى دېگەنلىكنى بىلدۈرىدىغان نېمىلەر ئۇ؟ پېئىللار. يەنى بۇ نېمە ئۇ؟ ئەپئال مۇقارەبە دەپ ئاتىلىدۇ، دېيىلىدۇ. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى ئاشۇ ئەمدى. بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە دەيدۇ ئەمدى. ئىستىلاھ مەنىسى، بۇ ئەپئال مۇقارەبە بىر پېئىل. يا ئىسىم، يا ھەرپچۇ ئەمەس. بۇ ئەپئال مۇقارەبىنى قويۇلدى. يەنى ئەپئال مۇقارەبە ئىبارەت بولغان بۇ پېئىلنى بىر قويغان ئادەم ۋازى. يەنى ئۇنى نېمە دەپ قويدى ئۇنى؟ پېئىل دەپ نېمە ئۈچۈن قويدى دېسە، ئۇقتۇرغان ئۈچۈن، ئۇقتۇرۇش ئۈچۈن خەبەرنىڭكى ئۆزىنىڭكى پائىلغا نېمە قىلغانلىقىنى، يېقىن بولغانلىقىنى. يەنى ئۇنىڭكى خەبىرى پائىلغىچۇ نېمە بوپتۇ؟ ئەمەلىيەتتە ۋۇجۇدقا چىقىشتا مانا يېقىن بوپتۇ دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن قويۇلغان نېمە ئۇ؟ پېئىل. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەپئال مۇقارەبە دەيمىز دەيدۇ. مەسىلەن، ئەسا زەيدۇن ئەن يەخرۇجە دېدۇق. مەسىلەن، ئەسا زەيدۇن ئەن يەقۇمە. مۇشۇ يەردە ئەمدى يېقىن بولدى زەيد شۇ چىققاي دېگەن گەپ. مانا ئۇ خەبەر. خەبەر قاۋۇ ئەن يەقۇمە، يەنى قوپۇش، ئۇنىڭكى پائىلى بولغان زەيد. يەنى قوپۇش دېگەن ئىش زەيدكە نېمە قىپتۇ؟ يېقىنلىشىپتۇ. يەنى زەيد چىقاي دەپتۇ دەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا چىقاي دەپتۇ دېگەن گەپ ئەمدى. يەنى بىز نېمە دەيمىز بۇ يەردە؟ كونا تىل بويىچە يېقىنلاشتى زەيد ياكى ئىمىدكى زەيد، يەنى يېقىنلاشتىكى زەيد شۇكى نېمە بولغاي؟ تۇغاي. يەنى تۇرۇشقا يېقىنلاشتى دېگەن گەپ. بىز ئەمدى ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ چىقاي دېدى مانا. ئاز قالدى، ۋاي چىقاي دېدى، چىقاي دېدى دەيمىز. چىقاي دېدى زەيد. چىقاي، يەنى ئۆرە تۇراي دېدى زەيد، مەسىلەن. ۋە دۇرۇس، ئەمدى بۇ ئەپئال مۇقارىبە ئۈچ قىسىم بولىدىكەن. بىرىنچىسى ئۈمىدنى بىلدۈرگەنلىك. يەنى شۇ خەبەرنىڭكى، ئاشۇ پائىلغا نېمە بولغانلىقىنىڭكى يېقىن بولغانلىقىنى ئۈمىد قىلىش. ئاشۇ چىقاي دېدىمۇ دەيمەن دېگەندەك بىر گەپ ئەمدى. چىقاي دېدى ئەمەس، چىقاي دېدىمىكى دەيمەن دەيمىزغۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ۋاي، پالانى قېنىسە، ۋاي، ئاي، كىۋادەم چىقاي دېدىمۇ دەيمەن، شۇ چىقىدىغاندەك قىلىدۇ دېگەندەك ئۈمىد. مانا بۇ بىرىنچىسى ئەسادۇر. بۇ ئەسا پېئلى جامىد. بۇنىڭدىن مازىنىڭ غەيرىنى ئىشلىتىلمەيدۇ. بۇنىڭكى مۇزارىسى يوق. ئۇنىڭ نېمىسى، ئەمرىچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن پېئلى جامىدكى مۇزلىتىپ قويغان، قېتىتىپ قويغان نېمە ئۇ؟ پېئىل ئەمدى ئۇ. ھازىر پېئىل بولۇش ئۈچۈن جەزمەن مازى مۇزارى ئەمر بولۇشى كېرەك. ئۇ چاغدا ساغلام، كامىل پېئىل بولىدىغان گەپ ئەمدى. بۇ ئەسا ئەمەلدە كادىغا ئوخشاشتۇر. يەنى كادى قانداق ئىشلەتسەك، ئەسانى شۇنداق ئىشلىتىمىز. لېكىن جەزمەن ئەسانىڭ خەبىرى ئەن بىلەن كەلگەن پېئىل مۇزارى بولىدۇ. خەبەر. ئۇ پېئىل مۇزارى كېلىدۇ، پېئىل مۇزارىنىڭ بېشىغا نېمە كېلىدۇ؟ ئەن كېلىدۇ دەيدۇ. ئەسا زەيدۇن ئەن يەقۇمە. مانا يېقىن بولۇپ قالاي دېدى. مانا زەيد شۇكى تۇرغاي دېگەن گەپ. يەنى زەيدنىڭكى تۇرۇشقا نېمە قىلدى؟ يېقىنلاشتى دېگەن گەپ. يەنى يېقىنلىشىشنى ئۈمىد قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاشۇ مۇتەكەللىم زەيدنىڭكى ئاشۇ قوپۇشقا يېقىنلىغانلىقىنى ئۈمىد قىلىپ، مۇنداق ئويلاپ، خىيال قىلىپ، ۋاي، مەن شۇنداق ئويلاۋاتىمەن، سەل ئەمدى يېقىن قېلىپ قالغۇدەيمۇ ئۇنداق قىلمىسا دېگەندەك، ئاشۇنداق بىر نېمە ئۇ. ۋە دۇرۇس بولىدۇ خەبەرنى ئىلگىرى قىلىش ئۆزىنىڭ ئىسمىسى. ئەسلىدە خەبەر كېيىن، ئىسمىسى نېمە كېلەتتى؟ بېشىدا. ئەمدى بۇ يەردە بۇ خەبەرنى ئىسمىسىغا ئىلگىرى قىلىپ، ئۇ خەبەرنىڭكى ئىسمىسىنىڭ بېشى خەبەر چىقىپ، ئىسمىسى كېيىن كېلىدىغان ئىشمۇ بۇ ئەسادىچۇ بار. مىسال، ئەسا ئەن يەقۇمە زەيدۇن. ئەسلى نېمە؟ ئەسا زەيدۇن ئەن يەقۇمە دېگەن گەپ. ۋە گاھا چۈشۈرۈۋاتىلىدۇ ئەننى. ئەنكى ئۇنىڭكى خەبىرى مۇزارى بىلەن ئەن كېلىتتى. ئەمدى بۇ يەردە ئەن چۈشۈرۈپ مۇزارى ئۆزى يالغۇز كېلىدىغان ئىشمۇچۇ بار. ئەسا زەيدۇن يەقۇمۇ دېگەندەك. مانا، يېقىنلىشىپ قالدى زەيد تۇرۇشقا. يەنى تۇراي دېدى دېگەن گەپ. ئىككىنچىسى ھوسۇل ئۈچۈندۇر. مانا ئۈچ قىسىم بولدى دېگەن ئەپئال مۇقارىبە، ئۇنىڭكى بىرىنچىسى تۈگىدى، ئىككىنچىسى كەلدۇق. ئىككىنچىسى پەيدا بولۇش دېگەن گەپ. بۇ كادىدۇر. كادىنىڭكى خەبىرى ئەنسىز مۇزارىغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. كادى زەيدۇن يەقۇمۇ، يېقىن قالدى زەيد تۇغاي دېگەندەك. مانا كادى زەيدۇن يەقۇمۇ دېدۇق. زەيدۇن ئۇنىڭ ئىسمىسى، يەقۇمۇ ئۇنىڭكى خەبىرى بولىدۇ، مانا ئەنسىز. بەزىدە كىرىپ قالىدۇ، شۇ كادىنىڭكى مۇزارى بولغان خەبىرىگە ئەنمۇ كىرىپ قالىدۇ. كادى زەيدۇن ئەن يەقۇمە دېگەن ئوخشىغان. يېقىنلاشتى زەيد شۇ تۇغاي دېسەك، مانا يەقۇمۇ دېگەن ئۇ مۇزارى خەبەر بولاتتى، بۇنىڭ بېشىغا ئەن كەلدى، مۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ. ئۈچىنچىسى، ئەپئال مۇقارىبىنىڭكى ئۈچىنچىسى نېمىدۇر ئۇ؟ مانا ئۈچىنچىسى باشلاش، بىر قىلىقتا باشلاش ئۈچۈندۇر. يەنى ئۇ ئىشنى تۇتۇپ باشلاپتۇ بۇ ئادەم دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرۈش ئۈچۈنچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئۈچىنچىسى تەپىقتۇر. جەئەلەدۇر، كەرۇبەدۇر، ئەخەزەدۇر. چۈنكى ھەممىسى بىر ئىشنى باشلىدى ما ئادەم دېگەنلىكنى ئىشلىتىش ئۈچۈن بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىشلىتىشى كادىغا ئوخشايدۇ. بىز ئەمدى كادىنى يۇقىرىدا قانداق ئىشلەتسەك، يەنى ئۇنىڭكى خەبىرى مانا ئەنسىز مۇزارى بولىدۇ دېگەنتۇق. ئانداق بولغاندىكىن بۇنىڭدىمۇ شۇنداقچۇ بولىدۇ. مەسىلەن، تەپەقا زەيدۇن، تەپىقا زەيدۇن يەكتۇبۇ دېگەن گەپ. مانا نېمە دېگەن گەپ بولدى؟ باشلىدى زەيد يازىدۇ. يەنى يېزىشقا باشلىدى ھازىر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەۋشەكەدۇر. ئەۋشەكەنىڭكى ئىشلىتىلىشى ئەسا بىلەن كادىغا ئوخشايدۇ. بىز ئەمدى ئەسانى يۇقىرىدا قانداق ئىشلەتسەك، بۇنىڭكى خەبىرى ئەن بىلەن بولغان مۇزارى بولىدۇ، بەزىدە ئەن چۈشۈپ كېتىدۇ دېگەنتۇق، شۇنىڭغا ئوخشاش ئەۋشەكە مۇشۇنداق بولىدۇ. يەنى كادىغا ئوخشاش بولىدۇ دېگەن، كادىنىڭكى خەبىرى ئەنسىز بولىدۇ دېگەن، بەزىدە ئەنمۇ كېلىپ قالىدۇ دېگەنتۇق، شۇنىڭغا ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ. يېقىن بولدى، ئۈمىدكە دېگەن مەنىدە كېلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ بىر پەسلىدۇر. تەئەججۈبنىڭكى ئىككى پېئلى. ئانداق بىر نەرسە قويۇلىدۇ، ئۇنى تەئەججۈبنى پەيدا قىلىش ئۈچۈن قويۇلغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ تەئەججۈبنىڭ پېئلى دەيمىز. ئەمدى بۇ تەئەججۈب دېگەن نېمە ئۇ؟ ھەيران قېلىش. ئاشۇ مۇتەكەللىمنىڭكى بىرەر بىر ئىشتىن ھەيران قالغانلىقىنى بىلدۈرىدىغان بۇ ئەرەبلەردە بىر پېئىل باركەن. ئىككى دانە پېئىل. مانا ئاشۇ پېئىلنىڭكى ئۆزى شەكىلدە، يەنى كۆرۈنۈشتە ئۇ ھەيران قالدىم، مەن قىزىقىپ قالدىم دېگەن مۇنداق گەپ چىقمايدۇ. ئەمما ئاشۇ ئىككى پېئىلنى ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتەكەللىم ئاشۇ ئىككى پېئىلدىن كېيىن كەلگەن نەرسىدىن ھەيران قېپتۇ، قىزىقىپ قېپتۇ دېگەنلىكنى بىلدۈرىدۇ ئەمدى. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنداق بىر نەرسە يوق. ئەمدى بۇ تەئەججۈبنىڭكى پېئىل ئۈچۈن باردۇر، ئىككى دانە سىيغە بار. بىرسى ما ئەپئەلەھۇدۇر. ما ئەھسەنە زەيدەن دېگەندەك. نېمە چىرايلىق قىلغاندۇ زەيدنى دەيمىزغۇ. نېمە چىرايلىق قىلغاندۇ زەيدنى دەيمىز. ئەسلىدە بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ مەن زەيدنىڭكى گۈزەللىكىدىن مەن ھەيران قالدىم دېگەن گەپ ئەمدى. ئەسلى بۇ يەردە ھەيران قالدىم دېگەن گەپ يوق، ما أحسن زيدا دە. لېكىن مۇتەكەللىم ئاشۇ سىيغىنى ئىشلەتكەندىكى شۇ سىيغىنىڭكى ئۆزى، ئىشلەتكەن ئادەم، ئاشۇ ھېلىقى ئىشلەتكەن ئاشۇ نەرسىدىن ھەيران قالدى دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ تەئەججۇبنى، تەئەججۇب، يەنى ھەيران قالدى دېگەن بىلدۈرۈش ئۈچۈن بولىدۇ. ئۇ يەردە تەئەججۇب، ھەيران قالدى دېگەن گەپ بولمىسىمۇ، مانا ئاشۇ سىيغىنىڭ ئۆزى بىلدۈرىدۇ. ھە، مۇشۇ گەپنى ئىشلىسە، نېمە چىرايلىق قىلغاندۇ دېسە، بىز ھەم ھەر قانداق تىڭشاۋاتقان ئادەم بىلىدىكى، ھە، ما ئادەمنىڭكى گۈزەللىكىدىن ھەيران قېپتۇ، قىزىقىپ قېپتۇ دېگەندەك گەپ ئەمدى. يەنى، ما أحسن زيدا دېگىنى، قايسى نەرسە زەيدنى گۈزەل قىلغاندۇ؟ ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ دەيمىز. بىز نېمە دەيمىز؟ ئۇنى ئەجەبنى دەيمىز، يەنى ئوچۇق ئاشكارا. ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ، يا ما ئادەم دەپ. ئەمدى ئەھسەنەدە بىر زىمىر بار. بۇ زىمىر ئۇ ئەھسەننىڭ پائىلى بولىدۇ. مەسىلەن، ما أحسن دېگەن ئەھسەننىڭ پېئىلى بولدى، ئۇنىڭ تەھتىدە زىمىر پائىل بار دەيدۇ، زەيدەن ئۇنىڭ مەپئۇلى بولىدۇ دەيدۇ. ئىككىنچىسى مەپئۇل بىھىدۇر. أحسن بزيد دېگەن ئوخشىغان. أحسن بزيد. ئۇ زەيدنى نېمە چىرايلىق قىلغاندۇ دېگەن گەپ ئەمدى. بولمىسا ئەمر شەكىل. چىرايلىق قىلغىنسەن زەيدنى دېگەن گەپ. بىز شۇ شەكىل بويىچە مەنە ئېيتساق، ئەمما بۇ تەئەججۇبنىڭ پېئىلى بولغاندىن كېيىن ئۇنداق نېمە قىلمايمىز. ھەيران قالمايمىز. يەنى أحسن بزيد دەپ قويدۇم. مەن زەيدنىڭ گۈزەللىكىدىن ھەيران قالدىم. نېمە چىرايلىق قىلدى زەيدنى دېگەن گەپ. بۇ ئەپئەلە بىلەن مەپئۇل بىھى دېگەن ئىككى سىيغىنى پەقەت ئەپئەل تەپزىلنى بىنا قىلىدىغان پېئىللاردىن نېمە قىلىمىز ئۇنى؟ بىنا قىلىمىز. يۇقىرىدا ئىسىم تەپزىلنى، مانا ئىسىم تەپزىل قىلىپ چىقىرىش ئۈچۈن ئۇنىڭ بىر قانچە نېمە بارتى؟ شەرت بارتى. مەسىلەن، رەڭ بولماسلىق، ئەيىبنى شۇ بىلدۈرمەسلىك، سۇلاسى مۇجەررەتنىڭكى زىيادە بولماسلىق، يەنى سۇلاسى مۇجەررەت بولۇش، ئەيىب، نۇقسان دېگەنلىدەك، مۇنداق بىر رەڭ دېگەنلىدەك، مۇنداق بىر نەرسىنى بىلدۈرمىگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئىسىمدىن ئىسىم تەپزىل نېمە قىلىمىز؟ چىقىرىمىز دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەپئەل تەپزىلنى، ئەپئەل تەئەججۇبنىمۇ ئاشۇ پېئىللاردىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن سىيغە قىلىپ چىقىرىمىز دەيدۇ ئەمدى. ما أعلم زيدا. زەيدنى نېمە ئالىم قىلغاندۇ، مەسىلەن. دەم ئەمدى. ئەمما ما أحمر زيدا دەپ كەلمەيدىكەن. نېمىشقا؟ رەڭ. نېمە قىزىل قىلغاندۇ زەيدنى دەپ. ما أعرج زيدا، نېمە توكا قىلغاندۇ زەيدنى دەپ، ئۇ بىر ئادەمنىڭكى توكا بولۇشىدىن، ئۇنداق بولۇشىدىن ھەيران قالىدىغان ئىش بولمايدىكەن. ئۇنداق ئىشلىتىلمەيدىكەن. ئەمما ئىشلىتىپ قالسا دەيدۇ. ۋە ئۇلىنىلىدۇ. مۇمتەنى بولغان نېمىدە؟ پېئىللاردا. ئەمدى مۇمتەنى بولغان ئىسىملاردا. يۇقىرىدا ئىسىم تەپزىلنى چىقىرىش مۇمتەنى بولغان نەرسە بار. ئۇ قاۋۇ، ئەيىب، رەڭ دېگەندەك ئاشۇنداق نەرسىنى ئۇقتۇرۇش. مانا بۇ پېئىل تەئەججۇبتىمۇ مۇمتەنى بولغان ئاشۇنداق ئىسىملاردا ئۇلىنىدۇ. ما شد استخراجا-نىڭكى ئوخشىشىنى ئەۋۋەلدە. ما أفعله غۇ ئەمدى، ما أفعله، ئۇنى كەلتۈرىمىز. ئىككىنچىسى، أشدد باستخراجا. مەسىلەن، ئىستىخراج دېگەن سۇلاسى مۇجەررەت بولمىدى، بۇ سۇلاسى مەزىد بولدى يا. سۇلاسى مەزىد بولغاندىن كېيىن، ئەنە ئىسىم تەپزىلدە بار، ئۇ ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، مەسىلەن، قۇۋۋەت، شىددەت، كەسرەت دېگەن نەرسىنى بىلدۈرىدىغان بىر پېئىلنى ئەكېلىپ، ئۇنىڭدىكى شۇ مۇمتەنى بولغان پېئىلنىڭكى مەسدىرىنى تەميىزگە بىنائەن نېمە قىلدۇق؟ ئەكەلدۇق. ئانداق بولغاندىن كېيىن، ما پېئىل تەئەججۇبتىمۇ شۇنداقچۇ قىلىمىز. مەسىلەن، ئىستىخراجنى ما استخرج زيد دېگىلى بولمايدۇ. دېگىلى بولماي، ئۇنىڭدىنكى بېشىغا ئەنە شىددەت، كەسرەت، مەسىلەن، ئاشۇنى بىلدۈرىدىغان بىر پېئىلنى ئاشۇنىڭغا ئوخشاش ئەكېلىپ، ئۇنىڭدىكى شۇ مۇمتەنى بولغان ئاشۇ پېئىلنىڭكى نېمىسىنى ئەكېلىمىز؟ ئاشۇ مەسدىرىنى تەميىزگە بىنائەن ئەكېلىمىزكى، نېمە دەپ؟ مانا استخراجا دەپ. وأشدد باستخراجه دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئەكېلىمىز دەيدۇ ئەمدى. قانداقكى تونۇدۇڭ سەن ئىسىم تەپزىلدا. لېكىن تەسەررۇپ قىلىش، ئۇيزا بۇيزىگە ئىشلىتىش، بۇ ئىككى پېئىلدا ئىلگىرى قىلىش بىلەن، كېيىن قىلىش بىلەن، ئايرىۋېتىش بىلەن قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ما أفعله بىلەن ئاش ئەينەن تىزىپ قويغان پېتىمچۇ كېلىشى كېرەك. ما أحسن زيدا دېگەندەك. ما دېگەن بېشىدا، زەيدچۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئەھسەن. ئۇنىڭدىن كېيىن نېمە؟ زەيد. مانا مۇشۇ تەرتىپ بويىچە ئىشلىتىشىمىز ۋاجىپ. ئەمما بۇنى كىچىككىنە بىر ئۆزگەرتىپ، زەيدنى ئەھسەننىڭ بېشىغا ياكى ئەھسەننى مانىڭ بېشىغا، أحسن ما زيدا دەپ، بۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئەھسەن بىلەن زەيدنىڭكى ئارىلىقىدا بىر نەرسىنىچۇ ئەكىرىپ قويۇشقا مەن بولمايدۇ، دەيدۇ. لېكىن ئىمام مازىنى بولغان ئادەم، مازىنى دېگەن بۈيۈك ئالىم، بۇ ئادەم زەرپ بىلەن ئايرىۋاتساق بولىدۇ. يەنى ئەھسەن بىلەن ئۇنىڭكى مەمۇلى بولغان، مەپئۇل بولغان، ئاشۇ مەمۇلنىڭكى ئوتتۇرىسىنى زەرپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە دەيدىكەن؟ دۇرۇس دەيدىكەن. مەسىلەن، ما أحسن اليوم زيدا. بۈگۈن زەيدنى نېمە چىرايلىق قىلغان، ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ يا، دەيمىز. مانا ئەھسەن بىلەن زەيدنىڭ ئارىسىغا اليوم كەلدى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. ئەپئال مەد ۋە زەم. مەدھىيەلەش ۋە تەنقىدلەش بىلدۈرىدىغان بىر پېئىل بار. ئەرەبلەردە بۇ ئالاھىدە. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئۇنداق نەرسىچۇ يوق. داڭلىغانلىقنى يا تەنقىدلىگەنلىكنى ئايرىم بىر بىلدۈرىدىغان بىر سۆزلۈك يوق ئەمدى. بىزنىڭكى شۇ، ئەينەن شۇ تىلنى ئىشلىتىمىز. ئەپئال مەد ۋە زەم، ئۇ قويۇلۇندى مەدھى ياكى زەمنى پەيدا قىلىش ئۈچۈن. ياكى داڭلاش، ياكى نېمە قىلىش، تەنقىدلەشنى پەيدا قىلىش ئۈچۈن قويۇلغان نەرسىنى ئەپئال مەد ۋە زەم دەيمىز، دەيدۇ. يەنى مۇتەكەللىم ئاشۇ ئىشلەتكەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ داڭلاپتۇ. تامام داڭلاپتۇ. ئۆزى داڭلىدى دېگەن گەپ ئايەت بولمىسىمۇ، ئاشۇ لەپزىنى ئىشلەتكەنلىكنىڭكى ئۆزىدىنلا بىز نېمە قىپتۇ دەيمىز؟ مۇتەكەللىم ئانى داڭلاپتۇ ياكى ئانىچۇ تەنقىد قىپتۇ دەپلىچۇ بىلىمىز. ئۇنىڭكى ئەپئال مەد، ئۇنىڭ ئۈچۈن ئىككى پېئىل بار. بىرسى نېمە؟ بۇ نېمىنىڭكى پائىلى لام بىلەن بولغان مۇئەررەپ ئىسىم بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نعم الرجل زيد دېدۇق. مانا نېمە دېگەن؟ مانا بۇ ئەپئال مەد بولدى. بۇنىڭكى پائىلى ئەر-رەجۇل بولدى. شۇنداقمۇ؟ ئەر-رەجۇل بولغان بولدى. زەيدۇن ئۇنىڭكى ئىسمى نېمە؟ مەخسۇسۇن بىل مەد. زەيدۇن مەخسۇسۇن بىل مەد بولغاندىكىن، مانا نعم الرجل زيد دا مۇشۇنداق ئىككى خىل تەركىب قويىدىغان گەپ. نېمە ئەپئال مەد، ئەر-رەجۇلۇ ئىسمىسى، زەيدۇن مەخسۇسۇن بىل مەد، مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى. ياكى بولمايدۇ، مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى دېگەن گەپ. ئەسلىدە نعم الرجل هو زيد دېگەن گەپ. ياكى بولمايدۇ، زەيدۇن مەخسۇسۇن بىل مەد، نېمە، مۇبتىدائى مۇئەخخەر، نعم الرجل خەبىرى مۇقەددەم بولىدۇ. مۇنداق دەپ مەن ئېيتىمىز. مۇشۇ ئادەمدە نعم الرجل زيد دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇ يەردە داڭلىدىم مەن. ئەمدى بۇ مۇتەكەللىمنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى زەيدنى داڭلىدىم دېگەن گەپ يوق. ماختىدىم، مەدھى دېگەن گەپ يوق. ئەمما نېمە دېگەن گەپنى ئىشلەتكەنلىكتىنلا، ئاشۇ گەپنىڭكى ئۆزى، ھە، مۇتەكەللىم ئاشۇندىن كېيىن كەلگەن ئىسىمنى نېمە قىپتۇ؟ داڭلاپتۇ دەپ مەنىچۇ چۈشىنىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا؟ ئەجەبمۇ ياخشى ئەر كىشى زەيد دەيمىز. زەيدمۇ ئەجەب ياخشى ئەر كىشى يا دەيمىز. ئۇ نېمە قىلغانلىق؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ داڭلىغانلىق دېگەن گەپ چىقمىسىمۇ، ئاشۇ گەپنىڭ تەلەپپۇزىنى بىلىمىز. ھە، داڭلاپتىمۇ ئادەم دەپ. ياكى ئۇنىڭكى پائىلى مۇئەررەپ بىللامغا بولغان مۇزاپ بولغان ئىسىم بولىدۇ. نېمە غۇلامۇر رەجۇلى زەيدۇن دېگەن ئوخشىغان. مانا نېمە دېگەن ئەپئال مەد بولدى. غۇلامۇ دېگەن ئىسمىسى بولدى. ئەر رەجۇل، مانا ئېلىپلام بىلەن بولغان نېمە بولغان؟ ئېلىپلامغا ئىزاپە قىلغان ئىسىمچۇ بولدى دېدى. ۋە بەزىدە بولۇپ قالىدۇ، نېمىنىڭكى پائىل مۇزمەر بولۇپ قالغان ئىش بار. ئاندا ئىسىم زاھىر بولماي، زېمىر بولۇپ قالغان ئىشمۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىرنى نەكىرە مەنسۇپ بىلەن ئايرىش ۋاجىپ. مەسىلەن، نېمە رەجۇلەن زەيدۇن دېگەن ئوخشىغان. ئەجەبمۇ ياخشى ئوغۇل ئەر كىشى، ئوغۇل ئەر كىشى، ئەر كىشى ھەيسىيىتىدىن زەيد دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭكى نېمىنىڭكى تەھتىدە بىر زېمىر بار. نېمە ھۇۋە دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ نېمىنىڭ تەھتىدە ھۇۋە زېمىرى بولغاندىكىن، بۇ زېمىرنىڭكى ئۆزى يۇقىرىدا بىر ئىسىمغا يېنىشى كېرەك. ئەمدى بۇنى قانداق بىلىمىز، قەيەردە يانىدۇ دېسە، ئۇنىڭدىن كېيىن كەلگەن بىر نېمە بار، بىر ئىسىم بار، مەنسۇپ. ئاشۇ ئىسىمنىڭكى ئۆزى، ئاشۇ نېمىنىڭكى تەھتىدىكى زېمىر، ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ يانىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەر كىشى بولۇپ قالسا نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ نىئمە رەجۇلەن زەيدۇن بولىدۇ. ئايال كىشى بولۇپ قالسىچۇ؟ نىئمەت، شۇنداقمۇ؟ نىئمەت ئىمرائەتەن ھىندۇن بولىدۇ. شۇڭا شۇ نىئمەت ئىمرائەتەن دېگەندىكى مەت دەپ مۇئەننەس بولغاندىكىن ئۇنىڭكى تەھتىدىكى زېمىر مۇئەننەس ھىيە بولىدىكەن. ئۇنىڭكى يانىدىغان زېمىرنى ئىمرائەتەن دېگەن ئىسىم مانا ئۇنى ئايرىپ بېرىدىكەن دېگەن گەپ بولىدۇ. ياكى بۇنىڭكى زېمىرى پائىل بولدى يا، پائىل بولغاندىكى تەميىزى نەكىرە مەنسۇپ بىلەن بولىدۇ دېگەنتۇق، ياكى ما بىلەن بولىدۇ. مانا ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشىغانكى، فەنىئمما ھىيە دېگەن ئاللانىڭكى نېمىگە ئوخشىغان؟ سۆزىگە ئوخشىغان دەيدۇ. مۇشۇ يەردە نىئمە، نىئمە ما دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ نىئمە ما دېگەن گەپ بۇ. ئىككى دانە مىم بار. ئانى بىر-بىرسىگە ئىدغام قىلىپ، نىئمما دەۋاتقان گەپ. مۇشۇ يەردە نىئما ھىيە بىلەن، نىئمە بىلەن مانىڭكى ئارىلىقىدا بىر زېمىر بار. مانا بۇ زېمىر ئۇنىڭكى پائىلى بولىدۇ. بۇ زېمىرنىڭكى ئۆزىنى تەميىز قىلىپ ئايرىپ بېرىدىغان نەرسە نېمە؟ ئاشۇ ما. ئاشۇ ما نېمە قىلىپ بەردى؟ ئايرىپ بەردى دەيدۇ. يەنى نىئمە شەيئەن ھىيە دېگەن گەپ. زەيد ئاتىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يۇقىرىقىنىڭ ھەممىسىدە مەخسۇس بىل مەدھى دەپ. ئىككىنچىسى، مەدھىنىڭكى ئىككى دانە نېمىسى بار دېگەنتۇق، پېئلى بار دېگەنتۇق، بىر نېمە بولدى، ئۇ تۈگىدى. ئىككىنچىسى كەلدۇق، ھەببەزا. مانا ھەببەزا زەيدۇن دەيدىكەن، ئەجەب ياخشى كىشى زەيد دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەببە پېئىل مەدھ بولىدۇ. ئۇنىڭ پائىل زا بولىدۇ. مەخسۇس بىل مەدھى زەيد بولىدۇ دەيدۇ. ۋە دۇرۇس بولىدۇ شۇكى كەلگەي ھەببەزا، ھەببەزانىڭكى مەخسۇسىنىڭكى ئالدىدا ياكى ھەببەزانىڭكى مەخسۇسىدىن كېيىن بىر تەميىز كەلسىچۇ دۇرۇس. مەسىلەن، ھەببەزا مانا زەيدۇن دېگەن مەخسۇس ئەمەسمۇ ئەمدى؟ مەخسۇسنىڭكى ئالدىدا مانا تەميىز بولغان رەجۇلەن كەلسە بولىدۇ، ھەببەزا رەجۇلەن زەيدۇن دېگەندەك. ياكى ھەببەزا زەيدۇن رەجۇلەن دەپ مۇنداق كەلسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ياكى ھالنى كېلىشىمۇ ھەم دۇرۇس. ھەببەزا راكىبەن زەيدۇن ۋە ھەببەزا زەيدۇن راكىبەن دېگەن ئوخشىغان. ئەجەبمۇ ياخشى ئۇلاغ مىنگەن ھالەتتە زەيد. ئەجەبمۇ ياخشى زەيد ئۇلاغ مىنگەن ھالەتتە دەيمىز دەيدۇ. ئەمما زەم، تەنقىدنى بىلدۈرىدىغان پېئىلگە كەلسەك، بۇمۇ ھەم قانچە؟ ئىككى. ماختاشنى بىلدۈرىدىغان پېئىل ھەم ئىككى بولغاندەك، بۇمۇ قانچە؟ ئۇ ئىككى بولىدۇ. مانا بىئسىدۇر. بىئسە رەجۇلۇ ئەمرۇن دېگەن ئوخشىغان. ئەجەبمۇ يامان ئەر كىشى ئەمر. ئەجەبمۇ يامان ئەر كىشىنىڭ غۇلامى ئەمر. ۋە ئەجەبمۇ يامان ئۇ ئەر كىشى ھەيسىيىتىدىن ئەمر دەيمىز. مانا بۇ شۇ نېمىگە ئوخشاش ئىشلىتىمىز. ئەمدى بۇ زەممىنىڭمۇ ئىككى دانە پېئىلى بار دېگەنتۇق. بىرسى ئۇ، ئىككىنچىسى سائە. سائە رەجۇلۇ زەيدۇن. ئەجەبمۇ يامان ئەر كىشى زەيد. ئەجەبمۇ يامان ئەر كىشىنىڭ غۇلامى زەيد. ئەجەبمۇ يامان ئەر كىشى ھەيسىيىتىدىن زەيد دېگەن گەپ. ئەمدى سائە دېگەن قالغان قىسىملىرىدا بىئسىگە ئوخشايدۇ. بىئسىنى قانداق ئىشلەتكەن بولساق، سائەنىمۇ ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئىشلىتىتتۇق. يۇقىرىدا بىئسىنى نېمىگە ئوخشاش ئىشلىتىتتۇق؟ نېمىگە ئوخشاش ئىشلىتىپ، ئۇنىڭكى ھېلىقى ئىسمى مۇئەررەپ بىللام بولىتى ياكى مۇئەررەپ بىللامغا ئىزاپە قىلىنغان ئىسىم ياكى بولمايدۇ، ئۇنى نېمە قىلىپ بېرىدىغان زېمىر پائىل بولۇپ، زېمىر پائىلدىن كېيىن كەلگەن نېمە، تەميىز بولغان ئىسىمچۇ قىلىپ بەردى، تەميىزلەپ مۇشۇنداق قىلىپ بەردى دەيتتۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بىئسە بىلەن سائە ھەممىسى ئەينەن ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئوخشايدۇ دەيدۇ.